ڇا ٿيو آ جيا ڇا مسئلو آ. بابا منهنجو نياڻي جو گهر سڙي ويو آ مان غريب مسڪين هان اچانڪ بجلي مان باهه اچي وئي آ ارڪو ترڪو سڄو ختم ٿي ويو آ جيڪي سهنديارن مون سان مدد ڪن منهنجي نياڻي جو جيڪو ڏاجو سو به ختم ٿي ويو آ قرآن ڪريم کي ڪو تئو ڪونهي جيڪي به سرنديارن مون سان مالي مدد ڪن الله تعالي انهن کي خوش ڪندو ڳوٺ آچر مڇي لڳ ٽمور چار ميل مورو کان پري آ براء مون سان مهرباني ٿئي ڪر اهو ٻڌايانو غلام شيخ. بابا آئون غريب مسڪين آهيان جيڪي به وس وارا آهن انهن کي اپيل ٿو ڪيان مالي مدد خدا ڪارڻ منهنجي نياڻي ۽ نياڻيء سان مدد ڪن هن جو جيڪو ڏاج ڏاواڻو سو به ختم ٿي ويو قرآن ڪريم کي ڪو به تئو ڪونه آيو آ مان غريب مسڪين هان ڳوٺ آچر ماڇي لڳ ٽمور چار ميل مورو کان مفاصلو پري آ الله جي راهه ۾ جيڪا سري سگهي مون مسڪين سان مدد ڪن الله تعالي توهان جي مدد ڪندو.